ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىستاغ 2020-يىل، 4-ئاينىڭ 21-كۈنى، ھەپتىگە سەيشەنبە. ۋەزىيەتتىن ئېيتساق، ھازىر تور بەتلىرىدە تۇيۇقسىزلا ھەتتا ئامېرىكىدا CNN مەلۇم قىلغان ئىمىش، چاۋشيەننىڭ رەھبىرى كىم جوڭ ئىن يۈرەك ئوپېراتسىيەسى دەمدۇ، قان تومۇر ئوپېراتسىيەسى دەمدۇ، شۇنىڭ بىلەن جىددىي كېسەل ھالەتتە ئىمىش. ئۇنىڭدىن كېيىن جۇڭگودا سۈن لىجۈن قولغا ئېلىنغاندىن كېيىن، ھازىر رەئىس شى جىنپىڭ شەنشىگە كەپتىمىش. ئۇنىڭدىن كېيىن چۈەن جىنخۇا دەمدۇ يەنە بىر كىشى سىياسىي قانۇندىن ئۇ كىشىنى ئەمەلدىن ئېلىپ تاشلىغان ئىمىش. ۋەزىيەت توغرىسىدا ئاشۇ. ئەمدىلىكتە CNNنىڭ بۈگۈنكى ۋىرۇس ئاپىتى توغرىسىدا بەرگەن مەلۇماتىدىن ۋەتەنداشلارنى خەۋەردار قىلىمىز. دۇنيا بويىچە 2 492 963 نەپەر كىشى يۇقۇملاندى. 171 152 نەپەر كىشى كېسەل ۋىرۇس ئاپىتى تۈپەيلى كېسەل بىلەن ۋاپات بولدى. ئامېرىكا قوشما شتاتلىرىدا 787 960 نەپەر كىشى يۇقۇملاندى. 42 364 نەپەر كىشى كېسەل ياكى ۋىرۇس ئاپىتى بىلەن ۋاپات بولدى. 2020-يىل 4-ئاينىڭ 21-كۈنى ۋاشىنگتون ۋاقتى ئەتىگەن سائەت 6دىن 6 مىنۇت ئۆتكەندە. ئاللا، ئامېرىكا قوشما شتاتلىرىنى ئۆزۈڭ ساقلا، ئاللا. پۈتۈن دۇنيانى، ئۇيغۇر خەلقىنى ئۆزۈڭ ساقلا، ئاللا. ئەمدىكى ماۋزۇ مۇنداق، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. جۇڭگو ئامېرىكا زىددىيەتلىرى، ياق، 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 توختاپ تۇرۇڭلار. ھە، مەن بىرىنچى ماۋزۇنى ئوقۇشۇم كېرەك. ئەمدىكى ماۋزۇ مۇنداق، ھۆرمەتلىك ۋەتەنداشلىرىم. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى قانۇن لايىھە ئوتتۇرىغا قويۇپ، جۇڭگونىڭ يېڭى تاجسىمان ۋىرۇسقا مەسئۇل بولۇشىنى تەلەپ قىلىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 21-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى يېقىندا قانۇن لايىھە ئوتتۇرىغا قويۇپ، جۇڭگو ھۆكۈمىتىنىڭ يېڭى تاجسىمان ۋىرۇسنىڭ تارقىلىپ كېتىشىگە مەسئۇل بولۇشىنى تەلەپ قىلىدۇ. ۋەتەنداشلىرىم، بۇ قانۇن لايىھەنى ئوتتۇرىغا قويغۇچىلارنىڭ سۆز ئىبارىلىرىگە دىققەت قىلىڭلار جۇمۇ، ۋەتەنداشلار. بۇ ناھايىتى نازۇك ھەقىقەت جۇمۇ. قويۇپ، جۇڭگو ھۆكۈمىتىنىڭ يېڭى تاجسىمان ۋىرۇسنىڭ تارقىلىپ كېتىشىگە مەسئۇل بولۇشىنى تەلەپ قىلىدۇ. جۇڭگو كومپارتىيەسى ئاقىۋەتكە ئىگە بولۇشقا مەسئۇل بولۇشى لازىم. مۇنداق گەپ. جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ ئەزاسى سېناتور بلەكبورن، سېناتور مارتا مەكسالى قاتارلىق سېناتورلار جۇڭگونى مەنبە قىلىپ باشلانغان يۇقۇملۇق ۋىرۇس توختىتىش ياكى چەكلەش قانۇن لايىھەسى ئوتتۇرىغا قويىدۇ. بۇ قانۇن لايىھەسىدە ئامېرىكىلىقلارنىڭ ئامېرىكىدا سوت مەھكىمىسىدە جۇڭگونىڭ ئۈستىدىن ئەرز قىلىشىغا ھەمدە يۇقۇملۇق ۋىرۇسنىڭ ئىقتىسادقا ۋە ئىنسانىيەتنىڭ تۇرمۇشىغا بىتچىت قىلىش خاراكتېرلىك زىيان-زەخمەت ئېلىپ كەلگەنلىكىگە قارىتا، جۇڭگو ھۆكۈمىتىدىن تۆلەم تەلەپ قىلىشقا رۇخسەت قىلىنىدۇ. سېناتور بلەكبورن مۇنداق كۆرسەتتى: جۇڭگو كومپارتىيەسى ئۆزىنىڭ يۇقۇملۇق ۋىرۇسىنىڭ باشلىنىشى ۋە تارقىلىشىدا ئوينىغان رولىنىڭ ئاقىۋەتلىرىگە مەسئۇل بولۇشى لازىم. دىققەت، ۋەتەندىشىم! سېناتور بلەكبورن مۇنداق كۆرسەتتى، دىققەت، جۇڭگو كومپارتىيەسى ئۆزىنىڭ يۇقۇملۇق ۋىرۇسنىڭ باشلىنىشى ۋە تارقىلىشىدا ئوينىغان رولىنىڭ ئاقىۋەتلىرىگە مەسئۇل بولۇشى لازىم. سېناتور بلەكبورن يەنە مۇنداق كۆرسەتتى: يۇقۇملۇق ۋىرۇسقا تۆلەنگەن بەدەل بەك چەت قىلىش خاراكتېرلىك بولدى. بىر نەچچە تىرىليون دوللار ئىقتىسادىي زىيان. 2 مىليون 200 نەپەر ئامېرىكىلىقنىڭ ئىشسىز قېلىشى، يەنە دۇنيا بويىچە 150 مىڭ ئادەمنىڭ كېسەل بىلەن ۋاپات بولۇشىنى كەلتۈرۈپ چىقىرىشى، ئۇنىڭ ئۈستىگە ئۆلۈم يېتىم ئىشلىرىنىڭ يەنە كۆپىيىۋاتقانلىقى، تۇغقانلىرىدىن ئايرىلىپ قالغان شىركەت خوجايىنلىرى ۋە ئائىلىلەر ئادىل مۇئامىلىگە ئېرىشىشى لازىم. بۇ قانۇن لايىھەگە ئاساسلانغاندا، ئامېرىكىلىقلار سوت مەھكىمىسىدە ئەرز قىلىش پۇرسىتىگە ئېرىشىدۇ. ۋە جۇڭگو ھۆكۈمىتىنىڭ ئۆزلىرىنىڭ سەپسەتەلىرى ۋە يالغانچىلىقلىرىغا مەسئۇل بولۇشى تەلەپ قىلىنىدۇ. سېناتور مەك ساللى مۇنداق كۆرسەتتى: جۇڭگو ھۆكۈمىتى ئامېرىكىغا كەلتۈرگەن ئازاب-ئوقۇبەتلەرگە مەسئۇل بولۇشى لازىم. دىققەت، جۈملىنىڭ رايىغا، تونىغا، ۋەتەندىشىم. جۇڭگو ھۆكۈمىتى ئامېرىكىغا كەلتۈرگەن ئازاب-ئوقۇبەتلەرگە مەسئۇل بولۇشى لازىم. سېناتور مەك ساللى يەنە مۇنداق كۆرسەتتى: بۇ قانۇن لايىھە ئامېرىكىدا ھەقىقەت ۋە ئادالەتنى تېخىمۇ كېڭەيتىدۇ، تېخىمۇ كۈچەيتىدۇ. ئاۋام پالاتا ئەزاسى نەنسى گودىن ئاۋام پالاتاسىدا يۈرۈشلەشكەن قانۇن لايىھە ئوتتۇرىغا قويۇپ، ئۇ يەنە سېناتور بلەكبورن بىلەن بىرلىكتە ھەپتىنىڭ بىرىنچى كۈنى ۋاشىنگتون كۆزەتكۈچى گېزىتىدە ئورتاق بىر پارچە ماقالە ئېلان قىلىپ، جۇڭگودىن باشلانغان يۇقۇملۇق ۋىرۇسنىڭ تارقىلىشىنى چەكلەش قانۇن لايىھەسىنىڭ مۇھىم ئەھمىيىتىنى چۈشەندۈردى ياكى شەرھلىدى. ماقالىدە مۇنداق تىلغا ئېلىندى: ئىگىلىك ھوقۇقلۇق دۆلەتلەرنى كەچۈرۈم قىلىش قانۇنى نۆۋەتتە جۇڭگو كومپارتىيەسىگە قالقان بولدى. دىققەت، ۋەتەنداش. ئىگىلىك ھوقۇقلۇق دۆلەتلەرنى كەچۈرۈم قىلىش قانۇنى نۆۋەتتە جۇڭگو كومپارتىيەسىگە قالقان بولدى. جۇڭگودىن باشلانغان يۇقۇملۇق ۋىرۇسنىڭ تارقىلىشىنى چەكلەش قانۇن لايىھەسى بۇنداق كەچۈرۈم قىلىشنى، بۇنداق قوغداشنى بىكار قىلىدۇ. بۇنداق كەچۈرۈم قىلىشنى، بۇنداق قوغداشنى بىكار قىلىدۇ. ھەمدە بىئولوگىيەلىك سۇيۇقلۇق تارقاتقۇچى ئىگىلىك ھوقۇقلۇق دۆلەتلەرنى كەچۈرۈم قىلىش ھوقۇقى تارتىپ ئېلىنىدۇ. قانداق ۋەتەندىشىم، ئامېرىكا دۆلەت مەجلىسىدە ئاۋام پالاتا ۋە كېڭەش پالاتا ئەزالىرىنىڭ سۆز ئورانى، سۆز تونىدا ئۆزگىرىش بولۇۋاتىدۇ، ۋەتەنداشلار. ماقالىدە يەنە مۇنداق كۆرسىتىلدى: ۋىرۇس كىرىزىسىدىن كېيىن بىز جۇڭگو ھۆكۈمىتىگە قانداق مۇئامىلە قىلىشنى تاللاپ ئالىمىز. ۋە شۇنىڭدىن كېيىن ۋىرۇستىن كېيىنكى دەۋرنىڭ دىپلوماتىك مۇناسىۋەتلىرىنى بەلگىلەيمىز. قانۇن سىستېمىلىرىمىزنى شەرھلەش ھوقۇقىمىز ئارقىلىق ھەقىقەتنى بايقىيالايمىز ۋە كەلگۈسى ئۈچۈن تەييارلىق قىلالايمىز. ۋە ئامېرىكا خەلقىنىڭ ئېرىشىشكە تېگىشلىك نەرسىلىرىگە ئېرىشىشنى كاپالەتكە ئىگە قىلالايمىز. بۇ لېكسىيەدە مېنىڭ خۇلاسەم، ئامېرىكىلىقلار ھەم ئادەم. سىزدەك، بىزدەك ئادەم. سەۋر قىلىشنىڭ، ئامېرىكا ئۈچۈن ئېيتقاندا، تاقەت قىلىشنىڭ چېكى بار، ھۆرمەتلىك ۋەتەنداش.